ناظرین، السلام علیکم۔ شروع کرݨے سے اڄ دی ویڈیو تے اڄ تہاکوں یا علی پہاڑ دے اُتے، یا علی موڑ تے یا علی پچھوں لکھیا کھڑے، او وی تہاکوں زوم کر کے ݙکھیندے سے تے کوشش کرݨا کہ میں اتھاں ونڄ سڳاں، لیکن سفر تے زیادہ ہے، چڑھائی زیادہ ہے۔ لیکن تہاکوں یا علی دے بارے ݙسینا بھئی ایں پہاڑ دے اُتے یا علی کیوں لکھیا پئے اور کیڑھی وجہ کنے انہیں لکھے اور کیا کریندن، اے وی ساری پوری۔ جی ناظرین، السلام علیکم، کیا حال ہے؟ سنو ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ اے ہے سئیں یا علی اُتے لکھیا پئے تے تہاکوں بالکل نظر آندا پیا ہوسی، اے ݙیکھ گھنو کہ ٻہوں ہی اُچی پہاڑی ہے، ایندے اُتے یا علی لکھیا پئے۔ ایں پہاڑی دے تلوں حضرت سخی سرور دی ندی ہے۔ اے روڈ رونگھݨ بغل چور تے ایں پاسے ویندے، مٹھ چانڈیہ والے پاسے۔ تے اے تہاکوں ماحول ݙکھیندے سے۔ اے یا علی تقریباً اگر ڈی جی خان کنے ایئرپورٹ والے پاسوں نکلو، تاں اتھاؤں کولوں نظر آندے، ݙسدا پیا ہوندے، سخی سرور والے پاسے رخ کرو تاں۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اتھاں جیڑھے پنجابی لوک آندن دور دراز کنے، ایندے اُتے زیارت وی ہن کریندن تے اتھاں آندے وی ہن ایں یا علی پہاڑ دے اُتے، اور ایکوں یا علی آکھیا ویندے۔ جی دوستو، جیویں کہ تہاکوں ݙسایا سے کہ اساں یا علی پہاڑ دے اُتے ویندے پئے سے۔ اے یا علی پہاڑ ایں وجہ واسطے مشہور ہے کہ ایندے اُتے یا علی لکھیا کھڑے کہ جیڑھے ناظرین اتھاں میلہ حضرت سخی سرور دے عرس تے آندن، او ایں ناں دی زیارت وی کریندن اور ایں پہاڑ دے اُتے چڑھ وی ویندن۔ اور اے پہاڑ جیڑھا ہے نا، حضرت سخی سرور دی ندی دی ݙوجھی سائیڈ دی کندھی دے نال ہے، اور ہک سائیڈ دے اُتے چار یار پہاڑ ہن اور ݙوجھے پہاڑ دے اُتے یا علی ہے۔ اے سخی سرور اور ٻنہیں جاہیں کنے پرے پرے کنے نظر وی آندے یا علی۔ تے اتھاں جیڑھے پنجابی لوک ہوندن، ٻئے لوک وی آندن، اور ایں جیڑھا علاقہ ہے، ایکوں یا علی موڑ وی آکھیا ویندا ہے۔ تے تساں ݙیہدے پئے ہوسو، تے اُتے تاں میں نہیں چڑھ سڳدا، انشاءاللہ ول کہیں ٻئے ویلے اوسوں تے ویڈیو وی بݨیسوں۔ میں ݙکھا ݙیواں، بندہ اے ویندا پئے۔ اے ݙیکھو، اے اُتے ویندا پئے زیارت کرݨ واسطے، اور اے ناں کوں ونڄ ݙیہدا وی ہے۔ اے ݙیکھو۔ اے سخی سرور دے ابھیو کوہ سلیمان پہاڑیں دے اُتے وداں تھیاں ایں ٹائم۔ او پہاڑ وی انجوائے کرویندا ودا تے یا علی دا وی ݙکھالیم۔ اور تلویں وی اے پہاڑ ہے ہک تھوڑا جیہاں، اے وی ݙکھینا۔ ایݙو گݙا وی ہارن ݙیندی پئی ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ تے اے چیز پڑھݨی چاہیدی ہے جیڑھے ویلے آہدن کہ گݙا ایکوں ہنگار مارے تاں۔ تے دوستو، ݙیہدے پئے ہوسو، تلواں منظر وی تہاکوں ݙکھینا، خوبصورت پہاڑ اور ندی۔ اے ݙیہدے پئے ہوسو، تلے ٻکریاں شکریاں وی چردیاں ودیاں۔ ایݙو چاچا ہی آندا پئے۔ اور اے ماحول ہے تہاݙے سامݨے۔ تے اے یا علی ہے، سݨیو۔ تساں ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ۔ اور سفر کریندے سے، ول تہاکوں اڳوں تے جہیں ݙکھیندے سے، ماحول ݙکھیندے سے۔ وفا دی ٻوٹی دی، ݙیہدے پئے ہوسو دوستو، یا علی پچھوں میرے وی نظر آندا پئے۔ تے ماشاءاللہ خوبصورت منظر ہن۔ اور میکوں تاں دوستو، پہاڑی علاقے دے وچ چس آندی ہے، مزہ آندے، پہاڑ ہووے تے انجوائے کرو، چس چاؤ۔ شہریں کنے تاں ساکوں تھکے ودے سے دوستو۔ ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ خوبصورت ہوا لڳدی پئی ہے، چس آندی پئی ہے قسم نال۔